الصواني من أكثر الأشياء اللي تفك لنا أزمة في الوقت الضيق. وهلا هلا، أنا رشا، وتعالوا نشوف طبخة اليوم إيش راح تكون. زبدة وزيت، حطيت عليهم دجاج مقطع مكعبات وبصل مفروم وفلفل بارد، ممكن تستخدموا فلفل ألوان عادي، والثوم المهروس أو المفروم. قلبتهم مع بعض وأضفت عليهم البهارات، ملح، فلفل أسود، بابريكا، وشوية كركم وبهار عثماني اختياري. وعلى جنب كنت مسوية بطاطس بالقلاية الهوائية مقطع مكعبات. كان البطاطس مستوي، الدجاج عندنا استوى، حطيت الدجاج على البطاطس، وبنفس المقلاية حطيت زبدة وملعقتين دقيق، وبعد ما طلعت ريحة الدقيق أضفت كوب من الحليب، وحطيت عليه كمان من نفس البهارات اللي استخدمتها على الدجاج. بعد ما ثقل قوام الدقيق والحليب حطيته على الدجاج والبطاطس، ورشيت الوجه بموزاريلا ودخلته الفرن يتحمر، وكذا يكون خلصنا. وصفة لذيذة، صحة وهنا.